كرة الطبيعة مرك هذا واحد كوت ترنيه دجاجة فرو هذا مقرن السنيو أنت كوجول إشتى إتحان كسمتر إكسامينش وإشتى دولي جبرت أنا كوت ري لامبر وان واحد على يوين ربعان صح وحوي يه ووبري بحر السمات ربعان تقرتي وين ك لامبر وان كجلا إتحان كي كارنت الشناد واحد جلا برواقع موسى عرس عيد الحجس كارنت اللي حاد واحد جلا هلا محمد عسى مكدور سمرون كارنت تطبات واحد جلا مداي مكاهيل سعد موسى أول سديات واحد جلا أقال عبد الله قيان عيسى موسى أول أنت اللي ده أقال الله محي وعبرت أقال بدون وياه شريبي ما كنت هنا إنه الصمترة وتحانكا بهاوس يونيفرسيتي قوي متكلا تناسو سنة كمان طاو ما تناسو شريبي ما كنت هنا شري كتشوك بان كلو يو اتحان كبيك هاوس يونيفرسيتي كما خاصه الرئيس سما تريس يونيفرسيتي كالي قلي هدا تقلي سيها هدا تكلي سيبا طالو لي بان كورنيو اوضان تي اوضان تي طبعي تنسل كي صوت السلام تنسل يا مسايس كوريش طلالة اما ده طلالة تي طايبا ديال يو قبان اما هو ده كسو افقو الخاصة يو هاري يا انكر كاكات عدنسا حال يقوهن شبس يا انكر يا انكر كاكات غوريسا وارك دو نوان كورو ويرو يو صدحي تباك نوفيمبر سادة تلايس كوريش شرعي كان ساقو دقري شرعي كان ساقو دقري باريا عيدا قلو ايه ولا الهمال ورس وكي غيرا ونكي بادة تاكن تاي سعب حالي كله تايمانا كورو نكنا ولا لوحا نسيبالي وصير رامو مرد عيدا قلو ولا بلان تو ويرو سيدي مرد بنا هايش تاجين وحن مشكو لا دي سيقا يغاني ولا الهمريورس إنه لابتي وطول هذا وحلا قد دقيقة ما هما من لابتنا هيغل كوينة وحلا قد شوقة ما هي ويروسي هذه بلوتوار هل كينينا كرد عمي سوحان يا أنكر كيقول ورسا هذا والله شيء كيستنى يولا إذا قلوا وور هاي محاول الهمريورس أبتوا بير وانا دوتونا كليهان نقضى نيو نيو ملاها نيو ملاها يعني كوسو دقيقنا دوني سامرا نيو أفكم بس ساوي تواقسي أصل باي بك هاي عضا يا والله هول بسعطني بي صرف موني اكسشينج صرف لها استوى مريبتا لعقا حدنا ويسان اي الددكو تاي ترسدان با دولار يكا اي صرف استعمال امريليس اسكو توصل زاد 3 لبستكيس 3 لبستكيس اي دهب 9 3 لبستكيس 3 6 9 اي صرف موني اكسشينج واتي سيبتا حفر اي لبستكيس arayna baalki waxa soconayn ba suugayti waxa soconayno ka soconayn ba saaturta gushista afku ma saawta ila gal war ma ku shaaragu adiga kan ka yiri tanka ugu gudbaya cemetery university ka soo qayb galay imtixaan aan ahayn kale ugu galay aqalka way big house university tanka dhigay waxa ka socday tanki guud ee cemetery examination iyo ka soo qayb galay no maanta da sagaal bay gudbi maanta da ka soo qayb galay tankan iyo dalka cemetery examination university ba lugu gudbaya cemetery university ka soo qayb galay ila gal adiga ka yiri banyo saado mid ba ku shay laba mashay deegaanada iyada looga fariisan maayo cemetery examination aan big house ahayn looga fariisan maayo deegaanada ku xisaabtanta halad yar baad ku jirtaa ciid galow maanta 9 baad sagaal maxay sagaal arday oo tahay ka fariisay cemetery examination ayuu gudbay maanta horba socodsan iyo kasoo qaybay allee mid ba ku shay saddex mashay oodantay oodantay waxa ka baxnay war ma ku sheeganiyo ciid galow oodantay oodanta lahayd dhiga hoof adiga ka kaayri ba dhiga hoofra oodantay oodantaas kale dee dalku waxa weeye imtixaan kiib galaya cemetery examination waa loo fariistay way socotay goorahan ba waxba oodmay waxba xirmay lahayn hawshu way socotay saddex bilood oo dambeeyay imtixaanka waa loo fariistay sanad dugsiyeedkii imtixaankii cemetery primary examination waxa uu fariistay 14 wiil iyo gabadh oo ka dhigan 15 arday oo nasiib u yeeshay inay imtixaanka galaan war hadda Soomaad garanay ma garanay 15kii arday waxa uu gudbay dugsiga dhexe ee cemetery intermediate waxa uu gudbay 13 wiil iyo gabadh wiil wuxuu ku haftay xisaabti xarshin matemaat oo halkaas uu ku dhacay war hadda Soomaad garan waxa hadana uu fariistay imtixaankii cemetery intermediate 13 wiil iyo gabadh natiijada imtixaanka waxa ku dhacay 5 wiil baa ku dhacay 9 arday 8 wiil iyo gabadhna waxa uu gudbay dugsiga sare ee cemetery secondary school war hadda Soomaad garan sagaalka arday hadda waxay sugayaan inay u gudbaan imtixaankii waxa way ay ugu gudbi lahaayeen jaamacadda sare ee cemetery university war yaa war hadda Soomaad garan marka aad yar tartan ka hadlo ina baahdo xoro isii joogay adiga iyo aniga iyo deeki ka yaraade na waxa way imtixaanka oo banaanka isii joognaa oo raacna marka sagaal iyo saddexdeen 12 kaas waxay galayaan imtixaankii loo gudbi lahaa cemetery university war hadda Soomaad garan mid ma ku sheegay saxoobiyato washay mid baan ku sheegay imtixaan aan lahayn ka aqalka weyn big house tank examination laga gali maayo dalkana aniga iyo wax maqlayto laga gali maayo yar saymi soo socota hoos xagay ka socota indhaha gooshana soo socota ila kulbaxa iyo tanka laga galiyo inta dhacdayna xataa ku yeedhay inta gudubtay dhageysanayo tanka cemetery examination tankii ururada iyo ardaydu ugu socda aya cemetery education aan wax weeyaan mar mathematics niyo niki ka haray isaga u tala saasaa lagu gurayo shaqeeyay sabab ku inta dhacdayna ku yeedhay soo socota magacidooda iyo ardaydu halka soo kala jeedaan iyo wariya
هذا ما جرايسا مجا هوف والله ما يسكوف هذا ما جرايسا هو شو سعتاري عن كتري شان يتبان كي أرضي مدوكي دي مركور وحشين متيماتي جس كوهفت عن عيد أرض جس هو يفري تبان كي جد بي وهو دس كان صوب حي تحان كي باس شن هذا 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 ها وحقوه فت حشين متيماتي نو يسمات ريس إكسامينيشن شن أرضي أو كلاء ها أرضي جي ميسان جنبور سعيد جحش وراي دلت عبنا يوسف صعب موسى أرض جس نوادعي هيا إفت شير وعيس عيسى موسى كاس وارد عيسى قنا وحوي التلوذك جوريت no. إذا جرى جرحكس أرض قاسرة وارد هيا وهذا واحد كتر يشنت يجرى ذيك وبحاش السمنة عرب وتصور كبرى وارد قرب ما هيدي سنية وارد عيو سبت ترس education and examination متيماتي السعودة الله وكرب بحاله no. لو كي بلاد ودمية السعودية وتحانك لو بالجيجلي وريه أيال الله هذا مرد عسية ما سعنص ما حكى يرسي ورد ثورة لنا اتحان خو صعدة هوش ويش صعدة كي مك سمت رسم الفيرس تلوك ضيوا هري هذا تكار السنة دي كشرتة هذيك أنا هذيك كهاي ديار بارو هنا هذا هاي سعد موس ديار بارو هنا قلوا لي بدي صباح يوم نوجي هو صباح ولي بعنا لك وانك ايه دي بيد أنا وكرة الطبيعي مرك هذا واحد خو ترني دعوة فرو هذا مقرن السنيو أنت خو جول يشتى اتحان كسمت رسم examination ويشتى دولي قبر aan ku tiri number 1 waxa galay wiil urbaanta waxa weeye waa weberi bahar samay urbaanta qarti waa in ka number 1 ka galay imtixaankii u dambeeyay secondary secondary schools laba waxa galay shacab ba galay shacab hagar urbaanta qarti wiil kale yiraahdo ayaa galay qoqaar ayaa kaanta labaad galay hadeeg marta inay u sareeyeen secondary education in laba noo urbaanta qarti kaanta saddexaad waxa galay waxaan ku wiil kale yiraahdo horseed Hashim Samana Arab arda marta كانت أفراد واحد قلي ريتشو موسى إسماعيل سعيد جرحجس كانت الشناد واحد قلي برواقو موسى عرس سعيد جرحجس كانت الليحاد واحد قلي هلا محمد عصي مكدور سمرون كانت تطباد واحد قلي مداي مكاهيل سعد موسى أول سديداد واحد قلي أغال عبدالله قوين عيسى موسى أول انت اللي ده أغال ألا محي وحبرت أغال بدوية حوي واو كارنت السجالات وحق جاي كاه علي بره موسى أبكر ومن لوف هيه ولو كربع إما كلا سجال كا إما كوصل بحي تحانك يسد حين عادي يك كاير يعني الله ولا بحر لبيه تبين كناس يقل يي تحانك جود جنرال سيمتريس إكسامينيشن اللي هو جود بيو وحوي يعني سيمتريس يونيفرسيتي هذا كذا قال سي هذيك لوا مركز سيمتريس يونيفرسيتي اللي هو جود بنت هو جود بتاع هو جود بس يونيفرسيتي بالهاوس هذا كذا قال سي هذيك لوا نيو وركو لقاه أوف واروي أولا تانكور أنا قال الله يسكت خايف دوس وي أولا تانكور وركي وعد يعني وانا أنا وعسي مركا إنك قال يطر تما يا كي كلام ميلان واس إيه هذا دي دو اتحانك لو جود بيا سمتريس يونيفرسيتي أو تعالوا هيا كان عمشو حاجات كل سا كبيها في يونيفرسيتي رجعوا كلام دو كل سميني حاجات كل سا برشاك هذا كويدي أتكاتي أتكاتي هل ما كويدي سرال يطر ويدي دي ودي أربعة ولا جاهر تمتنس صعب إلهي بقى إن الدلية جور أنت نس ولا جرن ما يعذقوا إلهي بقى إن الدلية هدان لقيت كاين بري حفيز كيحس بقى قراصة ونروح الله يبضي فوي يحس الوعي أيان إسكيت في سوق حران يحبهش من إسكدي مركز سان جراني يحلي أنت نسولي حفيز كان قاعد يموت حفيز كحس حبز قال الله يبغى مركز سان ترى بري قاسان يرجع راني هدي لقيت قوي حفيز كان إسكيت ضبط نسولي أنت إيه والله قط شباية ما تكت شوقي هذا واحد بس هاي سقول أجلس قرب وريه والله قط شباية ما تكت شوقي صعدوا شرعي ما قط هاجنا كمت هاجنا شرعي ما تكت دين والله قط شباية نسولي أنت شرعي ما قط شرعي ما قط هاجنا إن هذا الصمت روا وتحانك بيخوص يونيفرسيتي قوي متكلا تناسو سنة كمان تاو ما تناسو شرعي ما قط هاجنا شرعي كتشوك بان كلو يو اتحان كبيك هاوس يونيفرسيتي كبا كاسا هوريه سماتريس يونيفرسيتي كان لغلي هداس غلي سي هداد كليس طال لي بان كورنيو اودنتي اودنتي تاي اراني وخبي غما اود ما نه وشوي سوتسنيو هداد غلي سي هدي كلبا هورا لو سونيا وركيو كو سماتر اتحان كا سماتريس اكسبريس لي غلي ماي ديغان كي هلكا لوغو فرست لا ادا يقان هلكا ان تاغنا وخا كخيا لي غلي ماي وار سند يو سغال بلود بساس علي هوش نو وسعتي ساس علي سند وسعتي هوش صوت لا سو غلي مكبا حقا حدا اتحان كا لوغو فرست waxaad wada gay marxa fiisiga waxna baan tanaysaa hadaan laga tagay markaas aan tanaysaa hadaba anuu aan ku nagaray tanaysulki soo saaran tanaysul yaa masaas ku leeyahay xalada ama dad talada tahay baad yeel iyo qaban ama wada ku soo afgo halkaasay ku hariye ankar kaga daadanaysa ariga weyn jabis ankar iyo ankar kaga qoraysa war ku doona baan ku waro iyo 13 November sadada tanaysul ku soo shirigan saagu dhigay shiriga ay saagu dhigay hariye ciida galo ee walaal hawlers wakii gaara waniki baad tagantay saad حكولة تاعي ما أنا كورني كنا والله لو حنسي بلو صير دمور رمضان يا سيدي نكرم حكولة تاعي ما أنا كورها سك تاعي نهوتي إمشي هدول دمية مرة والله لو حنسي وين تسوي لها يسوي هذا يسوي بدله بلو يرتكول أبتي وابير أبتي إيه وابير وار وارني كنا ولا جيموتنا سوي المريج أنا كأقنع عليكم مربوتنا سوي حفيز كحد ماي فرك الله ماي
قراصة مرخوية هاو في سهوة مردن بقى هاكس تاجي لا صدح يتوانك نوفيان برنيو هاوش هذا وضعنا بها الكيو هاوش هذا وضعنا هاكود دالي على قلو قلبي سوبي تشيس وضعن تانيو بلا ما شرتو هاكود دالي انتان كرد عمي سو نوفيان برنك اللي قاعدنا هلو قاعدو مردن بقى هاكس تاجي هاكس تاجي مردن بقى انا كاقا قاني كاني ولقي مربوط تنا سلاح في سكعنا إذا قلو ولال بلانتو وينو سيدي مردن بقى هاكس تاجي وحنا نشكو لا هذه السكع يغني walaal habar yaris inaa laabtiin suul hada wax lagu dagdagay ma aha ma laabtiin hayalka weyna wax laga jooga ma aha wayro seedi blood swarm halkeenina ka dhicmayso waxan wadaga barta taagna waxa ka xiga yaan beel isu sheegay war oolanta oolantani beel sheeganiye kale walaal arki doona niyo keen beel sheegay adaba la sheekaysanayo walaal ciidag la way war hay maxamuul habar yaris abti waa beel war hadduuna kaliya ha noqdo niyo waa si soconayaa waxan kul ka bax beeshu laadi helaadi blood wayno seedi iyo barteeni iyo wixin iyo bladeedi anigaana iska dhaaf ana ka qustay nabadeen iyo wooyo walaal نكري ماشي تاخر واحد نيو افكس تاع يبرك نيو مراها نيو مراها كو صوت دقدقنا دور سمر نيو افكم بس تاع تاكسي وصل باي بك خا عطا والله حول ما صعطني وحي حول نغي قبيا خرا لو صونيا خرا وصل باي بك خا عطا عرورنا واكو عيار منو واكو اورغاي بل ماشي الله قبل هاد بلارك دور نيو وين وصلت حيت واك نو فيمبر حي قسم عيقرات وارك دونتا وي وارك دونتا دو وسي سوني ار سمادا اركان سو دمنيو هرا لو سوني ياي كوسو دو روتا تي بيريستا فاطمه فرعيده افريكاي كوغو دياريين دقاتير تركيا كو تقصي تي بيريستا تيبو هلتي ما حقي قارادو كا داديساي او دمارا له فاطمه وحا كلو كوغو ديارا دوين كتيمها اي اديغا او هرغا تيمهاغا فاطمه وحا كو تالا هرغيسا سومالي استانكا بسسكا خيرا اور طبقه لباد اي فوقا يونينكا اما كلا خيري لمبرادا شاشه دكا موقدا 3 4 3 9 2 5